تعمیل کریندیاں۔ نعتاں تساں ماشاءاللہ سویر دے 1 وڄے سݨدے پئے۔ ہک ہی حدیث مبارکہ سماعت فرما گھنو، ہک آیات مبارکہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن یتعد حدود اللہ فاولئک هم الظالمون۔ پریشان نہیں تھیوݨا، 5 منٹ جیڑھا ٹائم ݙتے اوں توں پہلے میں چھوڑ ݙیساں۔ غور کرݨے، رب نے فرمایا، ومن یتعد حدود اللہ فاولئک هم الظالمون۔ فرمایا، جیڑھا بندہ اللہ تبارک و تعالیٰ دی حداں کوں توڑیندے، قرآن آہدے، فاولئک هم الظالمون، او بندہ ظالم ہے۔ اور آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، محبوب دی چاہت کیا ہے؟ کہیں دی چاہت ہے نعت، کہیں دی چاہت ہے قرآن، کہیں دی چاہت ہے نماز، کہیں دی چاہت ہے دین، کہیں دی چاہت، ہر کہیں دی چاہت ہے۔ میں حضور دی چاہت پیش کرنی ہے۔ مدینے والے محبوب دی چاہت کیا ہے؟ میرے نبی جلوہ گر ہن، صحابہ کرام بھی موجود ہیں۔ حضور مسجد قباء دے قریب ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے ݙٹھے، ہک بندے نے قتل کیتے۔ کیا کیتے؟ قتل کیتے۔ حضور نے فرمایا، ایکوں دروازے دے سامݨے کھڑا کرو، ایندی گردن لہا ݙیو۔ حضور چاہندن، اللہ دی حد کوں توڑݨ والا قرآن آہدے ظالم ہے۔ فرمایا، جیڑھے ہے ظالم، قتل دا بدلہ قتل ہے، ایکوں قتل کر ݙتا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا پیارا صحابی ہے، حضور دے قریب آئے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے ݙٹھے، فرمایا، شراب پی کے آئے؟ یا رسول اللہ، میں شراب پیتی ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے اے نہیں ݙٹھا، میرے نال محبت کریندے، پیار کریندے، بڑا محبوب ہے، میکوں آہندے خوش کریندے۔ حضور نے فرمایا، نہ، نہ، میں چاہنا میرے رب دی حد قائم کیتی ونڄے۔ فرمایا، کرو کیا؟ حضور نے فرمایا، ایکوں لمبا کرو، ایکوں 80 کوڑے مارو۔ شرابی دی سزا کیا ہے؟ 80 کوڑے۔ شرابی دی سزا 80 کوڑے۔ اے قرآن آہدے پئے ایکوں 80 کوڑے مارو۔ ہک عورت آئی حضور دی بارگاہ، یا رسول اللہ، میرے کولوں زنا تھی ڳئے، میکوں پاک کرو۔ حضور چاہندے ہی ہن، فرمایا، ایمان والا کوں غیرت دا تقاضا یہ ہے کہ ایمان والا جیڑھے ویلے اللہ دی حداں کوں توڑݨ والا ہووے، چاہے او کلمہ پڑھݨ والا ہووے، چاہے او بیٹا ہووے، چاہے او باپ ہووے، چاہے او بھائی ہووے، کوئی بھی ہووے، حضور چاہندے جیڑھا اللہ دی حد کوں توڑے، اوکوں قتل کر کے لا۔ قرآن جیڑھی اوندی سزا مقرر کیتی، اوندی سزا ݙیو۔ یا رسول اللہ، میرے کولوں زنا تھی ڳئے۔ حضور نے فرمایا، ونڄ، جیڑھا ٻچہ پیدا کر گھن ول آویں۔ ٻچہ پیدا تھئے ول آئی ہے۔ حضور نے فرمایا، ول ونڄ، جیڑھے ٻال روٹی کھاوݨ جوڳا تھی ونڄے ول آویں۔ روٹی کھاوݨ جوڳا تھی ڳئے، چا کے، یا رسول اللہ، میکوں پاک کر ݙیو۔ اڄ اساں گناہ چھپیندے ہیں، معلوم تھیا اتھوں دی سزا گھٹ ہے، اتھوں دی زیادہ ہے۔ جو مرضی آوی کر گھن، تیری مرضی ہے، تیرا دل چاہوے جو کر، تیرا دل چاہوے مسجد ونڄ بھاویں نہ ونڄ، تیرا دل چاہوے دین والے نال کھڑا تھی بھاویں نہ تھی، تیرا دل چاہوے بھاویں توں قرآن پڑھ نہ پڑھ۔ حضور دی چاہت ہے، حضور چاہندن۔ حضور نے آکھیا نہیں، کر کے ݙکھایا۔ حضور نے اپݨا دین خود نافذ کیتے، میں نہیں آکھیا، حضور نے آکھیا نافذ کرو رب دا دین۔ فرمایا جیڑھے ویلے ول عورت آئی ہے، فرمایا ایکوں، عورتاں کوں سنگسار کر ݙتا ونڄے۔ مار مار کے جیڑھے حضور ٹرݨ لڳے، حضور دی اکھیں چوں آنسو، یا رسول اللہ کیوں؟ حضور نے فرمایا، انہیں اتنی سچ توبہ کیتی ہے، ایکوں کوئی پکڑ کے نہیں گھن آیا، اے اپݨی مرضی نال آئی ہے۔ فرمایا، ایں واسطے ایکوں سنگسار کر ݙتا ونڄے۔ جیڑھے سنگسار کیتا ڳئے، حضور نے فرمایا، ایکوں غسل ݙیو، ایندا جنازہ بھی میں خود پڑھیساں۔ انہیں اتنی سچی توبہ کیتی ہے۔ حضور نے فرمایا، میں ݙیہدا پیاں۔ فرمایا، جنت دی وادیاں ٹہلدی پئی ہے۔ آخری ڳالھ، ترے چیزاں، ڳالھ ختم۔ فرمایا، ہک چیز ساݙی اپݨی پسند ہے، ہک چیز فرمایا محبوب دی پسند ہے۔ تساں تے اساں غور کیا کرݨے؟ فرمایا، ہر بندے کوں جیندے نال چاہت ہوندی ہے، حدیث پاک دے الفاظ ہن، ہر بندہ اوندا ذکر کریندے۔ جیکوں جیندے نال محبت ہوندی ہے، 24 گھنٹے اوندا ذکر کریندے۔ الحمدللہ، اساں وی اے چاہنے جو حضور نے فرمایا، میرا دین نافذ کر ݙتا ونڄے، اساں وی اے چاہنے قرآن دا نظام نافذ کر ݙتا ونڄے۔ جے شرابی کوں سزا ملسی، شرابی توبہ کریسی، زانی کوں سزا ملسی، زانی توبہ کریسی، چور کوں سزا ملسی۔ ہک حدیث پاک حضور نے فرمایا، کافر، بت پرست، یہودی آہدن اگر دین نافذ تھی سڳدے، ہی ہک حدیث نال تھی سڳدے۔ اچھی قبیلے دی عورت نے چوری کیتی، حضور نے فرمایا، ہتھ کٹو۔ آکھے تنقیص کرو، حضور نے فرمایا، ایندے اندر کمی تھی وی نہیں سڳدی۔ سب توں زیادہ کائنات وچ میکوں پیاری ہے تاں فاطمہ ہے۔ اڄ اگر میری بیٹی فاطمہ چوری کریندی اور ثابت تھی ویندی، حضور فرمیندن، میں اوندا وی ہتھ کٹݨ دی اجازت ݙے ݙیواں۔ تاجدار ختم نبوت، حضور دا ناں ہے چاہت حضور دی، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک۔